ترى. ايش؟ ما هي حلوة؟ ايش ما هي حلوة؟ اكبر من كذا انتي. مع انه عيد ميلادي، اختي ريم قالت لي بوديك محل تشترين اللي تبغينه. عاد انا قاعدة افكر ايش المحل اللي هي بتوديني اياه اشتري اللي ابغاه، وجابت لي هذا الطاق مرة cute. ريم، وين المحل اللي بتوديني اياه؟ سوق الحب. أما. مكان سوق الحب. محل في سوق الحب. واشتري كل اللي ابغاه. غريبه، تقول لي محل اشتري كل اللي تبغينه. ما ادري، احس انه مكان عنايه. تدري اني احب الماسكات والاشياء، ولا ابو خمسه؟ احس انه ابو خمسه. لا، مو لدرجة ابو خمسة. لا، لا لا. اشتري. ترى وصلنا. وصلنا؟ ايش، محل نظارات؟ اي. جايبتني محل نظارات. طبعا هذا لانه 45، اي قطعه ب 45. شفتي عند انت شوفي، والله بيعجبك بيعجبك، شفنا. انا على بالي توديني محل عناية، اشتري اللي تبينه. والله احلى. طيب اشتري اللي تبغينه. 45، والله لا اوريك. والله خمي خمي. والله جاهز. خمي، ترى شفت اشياء حلوه، ما ادري. السلام عليكم. نص. ايوه، يعني هذه اي نظاره هنا 45 ريال؟ هذا كله، هذا واحد، اثنين، ثلاثة، برضو طبي، هذا كله 45. كله 45. هذا اثنين بس، هذا 80 ريال، 100. 80 ريال. انا يبغى اسوي gift for my sister. والله حلوة هذه. يا ابوي، عيد ميلاد ال70 ذا، عيد ميلاد ال70، يعني جايبتني المحل 45 ريال نظاره. okay، باخذ لي اربع، خمس، ست، بشتري كل النظارات اللي ابغاها. لا، يعني لا اي حق. تتحمسي. يعني حدك خمس. خمسة حلو، طيب. اي يعني. والله حلو، بشتري لي والفطومه والفطومه. مثلا 10. لا، ايش دعوه، انا وني ايش ما اختار. في ناس كذا هدايا لصديقاتها. اذا اي شيء يعجبكم تعالوا قولوا لي. اي، احس اني احترت، لانك كذا اعطيتيني الصلاحية يعني كامله، انه كلهم 45، اخترت تبغين، حسيت اني ماني عارفه. قاعد اختار ريبانات. ايش عندك مع ريبان؟ والله ريم شخصيه، شوفي. والله حلوة حبيت. بس ال ombre حلوه، هذه حلوة بعد. اي واحده؟ تحسين إنه من زمان ما اخذنا ذا المقاس. ايوه، بس ترى الحق اللي استخدمها كذا صغيرونه حلوه. كتكوته. شوف هذه. بس جميلة. كأنه شوية اولادي. ايوه، احس هذه القصة تعجبني علي. والله جامدة علي، حبيت. يوم 80. ايه حبيبتي الغالي يرخص لي. You and me belong together like cold iced tea and warm the weather, where we lay out late underneath the pines and we still have fun when the sun won't shine. You and طلعت في غرامها. معلش. هذه بالعافيه. تفاصيلها مرة أنيقة، حبيتها. وهذه ombre، يعني عجبت ريم وعجبتني و belong together all the time.